السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة متخصصة في الأولويات ولا الأساسيات ديال الإدارة ولا التسيير لي بازيك دو ماناجمنت. دونك دون لا سويت on est à la 5e épisode ان شاء الله. دونك اليوم غادي نهضر على شنو هما ثلاثه الحوايج اللي في نظري واللي مع التجربه مع هذا تاكد لي بان هاد ثلاثه الحوايج هادو ما خاصش الماناجر يديرهم، ما خصوش يطيح فيهم. وانتم كذلك مثال الا كانوا شي حوايج اللي فريمون تيبانوا لكم ما خصهمش يداروا كتبوهم في الكومونتير، ربما ندير شي فيديو اخر ونضيف هاد الاضافات هادو اللي غادي تدخل بها في لي كومونتير باش نفعوا بهم الناس اخرين. اذا اول حاجه زعما نواعد بشي حاجه غير هكاك. je vais donner des fausses promesses. Ça c'est catastrophique. Ça tue le manager, la vis-à-vis des collaborateurs ديالو، la vis-à-vis des pairs, la vis-à-vis de la direction, etc. هادي à ne pas faire. لا من ناحيه ليتيك الاخلاق لا هادي سي ça sert à rien. شي حاجه ما قادرش توصل ليها ولا تحققها لشي واحد اخر ولا ما من نفسك ولا هذا ما توعدش بها شي حد ولا ما تدخلش في هذا النطاق هذا. اذا هذه اول حاجه. ثاني حاجه répondre pour répondre. بعض المرات الانسان تيتحط في شي مواقف اللي تطرح عليه سؤال بارازار، جا السؤال تحط ديك الساعات اكسيتيرا en plein audit ou là en plein réunion ou là في شي situation avec un client ou là gros compte ولا شي حاجه وتطيح سؤال وانت ما عندكش الجواب. اذا خذ الوقت، غتجاوب بانك غادي تجيب الجواب في واحد الاجل، ماشي غتجاوب ديك الساعات. وبارفوا ميم كاين اللي كيجاوب في السماء. بحال نعطيها مثال، ما عرفت شنو quel est le niveau du bassin X, il va répondre en l'air en disant ouais c'est كذا كذا. mais peut-être que c'est un contre, mais il faut pas, il faut prendre le temps, il faut dire voilà je vais contrôler, je vais documenter, je me renseigne, etc. niveau تيبان طالع، la réponse كتجي واضحه، تجي crédible وتدوز الامور بخير. ما كايناش ديك اللعبه ديال غنجاوب على واحد الجواب وصافي المهم. نو اون با لا بور دير دي بيتيز. تنرجع ديما للاساسيات ديال المانجمنت، سافوار اتر، سافوار فير، كيفاش نكون وشنو خصني ندير وكيفاش نتعامل. دونك هذه مهمه بزاف. ثالث حاجه دوني ان ديلي سو كونترانت. هاد سو كونترانت هادي ما تتعنيش تحت الضغط ولا كذا ولا هادي، مي بارفوا et c'est souvent le cas. On est dans une situation اللي كتجي une solution كتامبوزا وهذيك لا سوليسيون هي اللي تحل لنا المشكل، ولكن la personne responsable, la personne qui gère et qui sera responsable de mener هذيك l'action la réalisation ديالها باش يحققها ويحطها في ارض الواقع ماشي بوحدو اللي يخدم عليها وما عندوش لو ديلي. داكوغ باسكو باش دار ماشي غدار هكا العصا السحريه، ولكن كاينه خدمه باش دار. دونك لو ديلي شنو غيقول؟ يقول لك 5 موا، 1 موا، 2 موا، 6 شهور. دابا واخا يقول لك عام بعدا عام، داكشي كل وقت على حساب لاكسيون دغيا داكشي تيدوز، ولا يقول لك اليوم دونك ما عارفش. دونك il faut donner un délai pour étudier la solution et avoir le délai de l'action. Peut-être qu'il faut un projet pour faire l'action, il faut des ressources, il faut un investissement, il faut beaucoup de choses. Donc mais يمكنش نعطي un délai غير هكاك. Donc ça c'est vraiment à éviter. Un autre exemple de répondre, pour répondre souvent il suffit d'aller vérifier soi-même la situation باش تقدر تجاوب. Donc ماشي seulement غير غادي تجاوب غير comme ça. Peut-être qu'on te demande de faire des actions supplémentaires avant de répondre. Donc la réponse n'est pas comme ça anodine, ماشي بهاد السهوله بعض المرات. Donc
عارف الجواب، عندي ليتود جديده بريباري، ولا عارف لوردر دو جور قبل لا ريونيون كيما قلت لكم في لي فيديو اللي قبل. كان لوردر دي جور عندك وتعطاك وبريباريتي، خاصك تكون هنا مغيز الامور، جي ناضي عارف شنو كاين شنو كاين. طرحات شي سؤال اخر عاوتاني، دونك نرجع عاوتاني لهاد القضيه هادي، ان با فيغ ما نو با ريبوندر بور ريبوندر. دونك سا دونك هاد المسائل هادو سي دي زاتيتود، سي دي كومبورتمون، سي دي بتيت شوز ولكن مهمين وتنطيحوا فيهم غالبا سوفون. Donc c'est en tant que manager, si vous posez des questions الناس ولا دي بيرسون اكسيتيرا كولابوراتور ولا بير ولا هذا وما جاوبكش ديك الساعه، قال لك انا ناخذ الوقت باش نجاوبك. il faut comprendre ça, il faut qu'il réponde correctement, pas répondre pour répondre. Voilà. Et même dans le cas où vous avez besoin de délai pour des actions, c'est urgent, c'est vrai, mais s'il faut étudier pour donner un délai correct, il faut étudier pour donner un délai correct.